میگویند که انسان سراول باید خود را احترام کند تا مورد احترام دیگران قرار گیرد. میگویند که احترام نسبت کلانسالان باید زیادتر باشد. چرا نسبت خردسالان نه؟ عموما همین مفهوم چیست و از کجا پیدا شده است و وجود همین احساس در وجود انسان چی منفعت دارد و چرا ما باید یکدیگر را احترام کنیم؟ دوستان عزیز، تصمیم گرفتیم که در برنامه امروزه میگویند که همین مفهوم رو مطرح کنیم، مفهوم احترام رو، و با متخصصان صحبت کردیم و یک برنامه رو تهیه نمودیم که پیشکش شما می‌شود. میگویند که احترام خصوصیت مادرزادی ندارد. آن در نتیجه مناسبت‌های جمعیتی در وجود هر شخص تشکل می‌یابد و یا کاسته می‌گردد. کودکان احترام گذاشتن به دیگران را از محیط اولیوی می‌آموزند. پس کلانسال نمونه ظهورات احترام بین خودشان باشد. والدین بین خودشان، دیگر کلانسالان، برادران بین خود و خواهران بین خود، برادران بین خواهران، والدین بین فرزندانی نسبتاً کلان. وقتی که ظهورات همین ارزش اخلاقی به طور منتظم صورت میگیرد، کودکان این چیز را واقعا میبینند و البته این کاری سهل و آسان نیست. من هر وقت به شاگردانم هم سوال میگذارم. مثلا میگیریم یک ارزشی اخلاقی احترام گذاری به شخصان کلانسال و جای دادن آنها در نقلیات جمعیتی و من سوال رو چنین میگذارم. تصور کنید شاگردان عزیز که شما با خواهرچه دادرچه 3-3.5 ساله‌تان داخل نقلیات جمعیتی هستید. دادرچه یا خواهرچه شما از طرف تریزه می نشیند، شما در کرسی در راهرو شدمون که دیدید که یک شخص کلانسال یا عصابده است در پهلوی شماست. شما چیکار میکنید که و چه عملها رو اجرا میکنید که توسط این عملهای شما در دادرچه خواهرچه شما احترام گذاری به وجود آید؟ آنگاه شاگردان هر گونه وریانت های گوناگون احترام گذاری را پیش میگذارند. یکی میگوید خودم برمیخیزم کلانسال را در جایم میشینانم. سوال گذاشته میشد با این طرز عملتان دادرچه و خواهرچه شما صاحب احترام گذاری را پیدا کرد؟ نه. باز کدام وریانت؟ همین خیل وریانت های گوناگون شاگردان پیشنهاد میکنند و بعدا یک وریانت خیلی نسبتا مقبول هم پیدا میشود که من واقعا دادرچه یا خواهرچم را گرفته سری زانو میگذارم و در برابر این میگویم دادر جان خواهرجی عزیزی من، این بابا ناتاب است، این بیبی ناتاب است، عصاب به دست است، این را ما جای باید دهیم. انیق که کودکی که این جیقی میکند یک روی میکند را انتظار شدن لازم جای گرمش بیوست از دست داد، این یک روی اونها را این یک عملی مقرری کودکانه است، او را قبول باید کرد، ولی با سخنهای نکو این کار را کرد و بعدا اون شخصی را که جای میدهید انیق که باز به طور شفاهی با کلمه های سحرانگیز این عمل شما را تقویت میبخشد. جبین کودک را سیله میکند، موی سرش را سیله میکند، از جبینش میپوزد و همه آدمان کلانسال بعضا در کیسه اشان اگر یک شیرینی داشته باشند برآورده بدهند. این عملهای کلانسال در وجود کودک یک حالت گوارای روحی را به وجود میارد. تشکر به شما. در واقع یک مثال عادی و عالی بود برای تشکل دادن حس احترام در وجود خردسالان. آیا احترام باید فقط نسبت کلانسالان باشد؟ وقتی که کودک ما مثلا یک کار ناجای میکند، یک عملی ناجای از او سر میزند، هرگز این به ما اجازت نمیدهد که ما با دغلی با اون مناسبت کنیم. ما باید او رو نگوییم که چرا چنین کار رو کردی، این کار هیچ ممکن نبود، من از تو رنجیدم، من از تو خفه شدم.
ту мана шарманда кардӣ, аллакай ин ба ӯ таъсири манфӣ мерасонад. Бояд ки гуфтугӯи мо оҳанги дигар дошта бошад. Бояд мо ба ӯ фаҳмонем ба хубӣ, ба нармӣ ки ин корат қобили қабул нест. Ман аз ту инро интизор набудам. Ман гумон мекардам ки худат инро аз ман хубтар, беҳтар медонӣ. Вақте ки чунин ба ӯ бархурд мекунем, мо аз ҳуқуқҳои ӯ чизеро поймол накардаем. яъне ки мо эҳтироми ӯро ба ҷо овардаем. ва мо бояд ки фаромӯш накунем ки ҳар ҳарфе ки ба кӯдакамон мегӯем, вай аз ӯ бардошт мекунад, ё бардошти мусбӣ, ё бардошти манфӣ. мегӯянд ки эҳтиром вобаста аст ба ахлоқи инсонӣ. ҳар қадар инсон ахлоқи хубу накӯ дорад, ҳамон андоза ҳисси эҳтиром дар вуҷуди ӯ зиёд мегардад ва ё баръакси ҳол. аз ин лиҳоз ҳар инсон мехоҳад мавриди эҳтироми дигарон қарор гирад. эҳтиром бисёр мафҳуми васеъ аст. эҳтиром ба инсон, эҳтиром ба табиат, эҳтиром ба тамоми мавҷудот, эҳтиром ба арзишҳои миллӣ, эҳтиром ба муқаддасоти миллӣ. ҳама инҳоро метавон гуфт ки анамун агар назари нек дошта бошӣ, ҳаргиз барои таҳқири онҳо, барои хор шудани онҳо, барои масалан коҳиш ёфтани эътибори онҳо агар сай накунӣ, ин маънои онро дорад ки ба онҳо эҳтиром қоил аст. як шарти муҳим ин аст ки аввал инсон бояд ки худашро эҳтиром кунад. агар худатро эҳтиром кардӣ, ҳаргиз нагузоштӣ ки нисбат ба ту масалан амали ноҷойра раво бубинанд, ҳатто дар он сурат агар эҳтироми худата ба ҷо оварда битавонӣ, метавонӣ аз дигарон низ эҳтиром бикунӣ. вале эҳтиром ба фарди дигар набояд бо назардошти манфиатҳо ё ки бо назардошти яксон будани назарҳо, андешаҳо, мавқеъ дар ҷомеа бояд ки сурат бигирад. сарфи назар аз ин ки ҳамсӯҳбати ман андешаву назараш нисбат ба масъалаҳои масалан зиндагӣ дигар аст, ҳаргиз ин ба ман иҷозат намедиҳад ки ман ӯро эҳтиром накунам. ӯ пеш аз ҳама барои ман инсон аст. мегӯянд ки забони тоҷикӣ имкониятҳои фаровоне дорад барои баён кардани ҳисси эҳтиром нисбат ба дигарон. он чизе ки дар таърихи забони мо буд, дар таърихи забони адабии мо буд, имрӯз аксарияти онҳо аз байн нарафтаанд. онҳо дар таркиби луғавӣ ҳастанд. дар боби аз ҳама он чизе ки дар эҳтиром хеле муҳим аст, ин воситаҳои муроҷиат. шумо чӣ гуна муроҷиат карда шахсро фарз кардем диққати ӯро ба худ ҷалб кунед, ман фикр мекунам ки муносибати шумо ҳам ҳамон аснои муоширати шумо ҳам аз ҳамин чиз вобаста мешавад. яъне ҳамон тарзе ки шумо муроҷиат кардед, адресати шумо, яъне шахсе ки бевосита шумо бо ӯ суҳбат орустанӣ мешавед, он шахс ба шумо бо чашми дигар нигоҳ мекунад. масалан дар таърихи забони мо ва имрӯз ҳам хеле хусусан хеле хурсандибахш аст ки дар забони васоити ахбори омма ҳам хеле зиёд истифода бурда шудааст ҳамин калимаи лутфуомези азиз. ё ки шумо гуфтанд касеро. бале, дар хусуси дар баробари ҷонишини эшон, шахси сеюми эшон, анамин хизмати ҷонишини шахси дуюми ҷамъ шуморо низ таъкид кардан лозим. ҳатто дар ҳамин асари бадои вақои Зайниддин Маҳмуди Восифӣ, вақте ки мо ҳисоб кардем аз рӯи ҳамон омор, аз 469 маротиба истифода шудани ҷонишини шумо дар 300 агар хато накунам 339 маротиба дар мавқеи эҳтиром истифода бурда шудааст. танҳо дар 100 чанд маврид ба маънии аслии худаш, яъне барои ифодаи шахсони зиёд истифода бурда шудааст. дар замони имрӯза, хусусан дар замони бисёр бо суръати инкишофи тамоми соҳаҳо, ман фикр мекунам ки ба ҳусни муошират, ба ҳусни муҳоварат эътибори хеле зиёд додан лозим аст. ва
از این واسطه هایی که هم واسطه های لکسیکی یعنی کلمه های افاده کننده به واسطه احترام، کلمه لطف آمیز، عزیز، گرامی. برای مورد احترام دیگران قرار گرفتن باید چه کارها را انسان انجام دهد و چگونه رفتارهای خود را به تنظیم درآورد؟ یک مکانیزم دیگری فیزیولوژی، پسیخولوژی، حتی بعضی پسیخوفیزیولوژی میگویند و آن را رفلکسیه میگویند. چی معنی را دارد رفلکسیه؟ این معنی را دارد که من خودم را باید در آینه درک شخصی دیگر دانم. من اگر خواهم که شخصیت خودم، پسیخولوژی خودم دانم، من یک شاگردم دعوت میکنم به حجره مشورتی، در شرایط علاهیده از اون میپرسم شاگرد عزیز، همین من استادت در آینه درک تو چه نوع انعکاس یافتم؟ کنی جنبه های مثبت و منفی من رو بگو. این بین ماست تا که من اصلاح کنم. و اگر تو خواهی که بدانی که چی جنبه های مثبت و منفی داری، تو میتوانی از من بپرسی که من در آینه درک استاد چه نوع انعکاس یافتم. آنگاه من به نسبت شما میگویم. یعنی این رفلکسی را مردم تاجیک ما کمکی بافته برآمده است. دوستان آینه یکدیگرند. از همین نقطه نظر ما باید یاد گیریم این را. همیشه من این را هم به شاگردانم، ما حتی برای کارگران، راهبران در خانواده هم همین خیل. بگذار فرزند از بترش بپرسد پدر جان، مادر جان، من در آینه درک شما چگونه انعکاس یافتم؟ جنبه های مثبت و منفی من را بگویید. جوان هستیم، شاید یگان و لحظه شده است که احترام را به جان نآوردیم. بگویید. چرا نه؟ چرا برادر از خواهر، خواهر از اپا، برادر خورده از کلانی رفلکسیه نکنند؟ در آینه درک یکدیگر خودشان را به واسطه نبینند، بپرسند، اصلاح کنند. در جامعه احترام تا چه حد رشد کرده است؟ آیا انسان ها نسبت همدیگر احترام قائل هستند؟ هر روز ما اگر به نقلیات جمعیتی درآییم، همین یک نقلیات جمعیتی سرادمی که ما داریم، دلخواه یک جوان، دلخواه یک مادر، خواهر، اپا، قطعی نظر از سن و سالش، حتی دانشجو باشد، دلخواه جوان اب نمیداند شده نشد، همانا اشاره به نشستن میکند. این را هر روز باید گفت. این نشانه تشکل همین ارزش اخلاقی احترام گذاری است. ما باید این را قدر کنیم، نادیده نگیریم، تشویق کنیم، بگوییم که تشکر به این کار و باره که در مکتب های عالی میکنیم، استادان میکنند، در مؤسسه های تا مکتبی این کار را میکنند. این نتیجه کار دست جمعی است. همین ساختارها کردن که امروز در جوانی که در دوره‌های اول بعد جنگ شهروندی این چیز کاسته شده بود، اما قریب به 20 سالگی 30 سالگی نزدیک میشویم، این استقلالیت ما نگرید اینقدر. من مقصد بسیار با افتخار، با سری بلند این جنبه را در هر یک درس هم اشاره میکنم. بگذار جوانان احساس کنند که عمل ما از نظر مردم دور نبوده است. با این همه هستند نفرانی که حس احترام در وجودشان خیلی کم شکل گرفته است. ولی هستند نفرایی که بارها من مشاهده کردم که تلفن خود را از کیسه میبرند، او را صحیفه گردونی میکنند، چنان با او داده میشوند که گویا که کسی وارد میشود و خارج میشود او را نمیبینند. اما اندیشه نمیکنند که روز و ساعتش فرا میرسد که اونها هم بزرگسال میشوند، اونها هم مثلا بیمدار میشوند، اونها هم نیاز پیدا میکنند که یک نفر جای خالی کند برای اونها. امروز هر عملی که ما صادر کردیم پاداش موافق با اون امروز یا که فردا حتما میگیریم. به همین خاطر نسبت به همدیگر اگر همیشه نیکبین باشیم، همدیگر را احترام قائل باشیم،
به عزت نفس یکدیگرمون نرسیم، همدیگرمون رو تحقیر نکنیم، همدیگرمون رو پس نشمریم. مطمئن هستم که میان ما بهترین مناسبت صورت میگیرد، میان ما همدیگر فهمی صورت میگیرد، میان ما میتوانیم گوییم که به یک اندیشه سالم، به یک اندیشه سازنده در میان ما تولید می شود. میگویند که احترام در مناسبت‌های رسمی باید حتمی باشد. در مناسبت‌های خصوصی چی؟ در مناسبت‌های خصوصی، خصوصا در کارگاه، در میان رفیقان، میان دوستان، گذشته از آن در عائله با نزدیکان، اینجا من فکر میکنم که بر زحم احترام باز یک کاتگوری دیگر است که آن را صمیمیت میگویند. این صمیمیت علاوه میشود و در گفتاری میان اهل خویشاوندان، اهل خانواده هم من فکر میکنم که ما باید این چیزها رو صرف نظر نکنیم. در میان پدر و مادر، در میان پدر و مادر و فرزندان، مناسبت فرزند به مادر، مناسبت میان رفیقان. وقتی که جوانان نسبت کلانسالان احترام ظاهر نمی کنند، برای این کی گناهگار است؟ ما کمبودی را در آنها باید نجوییم، در خودمان جوییم. ما در نظر داریم والدین را، استادان را که ما همین ارزش‌های اخلاقی را در وجود آنها تشکل ندادیم، نه سبزانده ایم. اکنون این انیق که بیوسته حالت روانی آن نفر آدم تغییر می‌یابد. عکس العمل چگونه باید باشد؟ پس همون نفر آدم که از رفتار ناجای این نفر شخص اگر ناراضی باشد، یک نوع حالت روانی او را مشوش گردانده باشد، پس با رفتار نمونوی او را نشان دهد. چرا ممکن است که او را به کنار ببرد؟ دادری عزیز، من از تو کلان سالترم، همین رفتار اندکی خوب نشد، اندکی من رنجیدم. بسیار من میخواستم که و این رو با یک آهنگ خیلی خوبی معاشرت رساند، نمونه نشان داد، او درک کند. من امینم که دلخواه یک جوان که در حالت احساساتی است رفتار ناجا میکند. ما باید تربیه کنیم. هستند مثلا ما میدونیم نفرایی که همین گونه تربیه یافتند که میگن که احترام تو برای من در کار نیست، یا که مثلا از زبان نفرهای هستند که میشنویم میگوید که من فلانی رو احترام نمیکنم. میپرسی یک سبب هست و هرگز او را مجبور کردن نمیتونه که نه باید که احترام بکنه، ولی انسان باید خودش اندیشه نماید. هر یک انسان دارای خصلت‌های حمیده است، هم خصلت‌های هست که منفی هستند، قابل قبول نیستند، اما همیشه با خصلت‌های مثبت او باید ما برتریت افضلیت بدیم و به خاطر همون خصلت‌های نیک و حمیده و پسندیده اش می‌سازد که او را احترام بکنه. میگویند که احترام گذاشتن به دیگران فرهنگ خاصه مردمی تاجیک است. باور داریم که ما با این فرهنگ والای خود نمونه عبرت دیگران خواهیم بود.